الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی انچو پیسرگی رنگا یک اہمیں اور لازمی مسئلہ ہے کہ عام طور پر مئے معاشرہ توکا اشیا باز کوتاہی اشی توکا بیتیں اور آ کوتاہی بیگ وجہ چہ ما عند اللہ عمومی طور پر مجرم شمار بئیں۔ ما اے ویڈیو بنائینگا ایں، اش مقصد اشیں کہ مئے معاشرہ توکا اے یعنی زانت بہ بیتیں اور کم از کم اے متعلقہ آہانا علم بہ بیتیں اور اے ویڈیو ما گیشتر چہ گیشتر شنگ بکنیں تاکہ ہر یکے لوگ توکا اے ویڈیو سر بہ بیتیں اور شمے شنگ کنگ وجہ چہ اگر یکے آئیا اللہ ہدایت داتیں یا یکے کرا سر بیتیں و آ اے اللہ احکامانی سرا کہ عمل کنتیں تو ما گوں شما درا اے نیکی توکا شریک بیں۔ آ اشیں کہ مرگا چہ رند جو میت اور مورث مال تقسیم ایں کہ ما ایشاں میراث، اشی توکا باز کوتاہی کنگ بیتیں۔ کائنات توکا ہر چیز سرا اختلاف ہستیں، یک چیزے ہستیں کہ کس آئیا اختلاف نہ کنتیں، ایشاں موت۔ موت ہر یکے سرا آئیگی ایں۔ مرگا چہ رند نی مردم مال کہ آئیا یل دات، آئیا ترکہ گوشنتیں، آئیے شریعت ءَ چی حقوق گوشتگاں گوں، عام طور پر معاشرہ اشی توکا کوتاہی بی، تو ما اے مختصراً شمے دیما اشی مسئلہ یاں بیان کناں۔ خصوصاً مئے معاشرہ توکا جنکانا حق نہ دینتیں، خصوصاً گوہارانا حق نہ دینتیں، یا بازیں جاہا جو ہستیں جنوزاما ہماہی لوگیا کہ آئی عدتا چہ رند دگہ جاہی سیر کتا، آئی را میراث توکا حق نہ دینتیں۔ تو اے مختلفیں مسائلاں آخرا تک ما چاریں، انشاءاللہ بازیں مسئلہ توکا مئے سرپدی بیتیں۔ اول اشیں کہ یک شخص دنیا ہا چرو شریعت یہ گوشیتیں کہ آئی مالا چہ آئی چیزے حقوق ہستاں۔ نمبر یک، آئی مالا چہ اگر کسے گوشی ما کفن دفن ہمائی مالا چہ کناں، تو آئی مالا چہ کفن و دفن درمیانا خرچ کشگ بیتیں۔ اشی توکا بھی باز رندا مئے معاشرہ توکا کوتاہی اے بیتیں کہ ہماہی مالا چہ ما پرس و پاتحہ بھی کنیں، ہماہی مالا چہ دننگا تک آئی مال تقسیم نہ بیتا، جو ہستیں مساجداں بھی دیں، غریباں بھی دیں، وغیرہ وغیرہ۔ حالانکہ شریعت اے نہ گوشی کہ وقتی کہ یک شخصے کہ دنیا چہ رو تو اولاً اگر ہماہی مالا چہ کفن و دفن ما آئی کنگ لوٹیں تو درمیانا خرچ کفن ءِ اور دفن ءِ۔ اے نہ کہ ما گوشیں دفن توکا عالیشانیں ہی قبرستانی بنائینگ بہ بی، گنبد بنائینگ بہ بی، آئی واسطہ اسپیشل جو ہستیں ٹائل کنگ بہ بیتیں وغیرہ وغیرہ، اے آہی مالا چہ کشگ نہ بنتیں۔ اشی توکا بھی ما کوتاہی کنیں۔ نمبر دو، اگر میت ءَ را جو ہستیں وام پہ دین گوشنتے، خصوصاً جنی آدم ءَ اگر آئی ءَ مہر نہ داتگاں، ما جہیز گوشنے یا مہر نہ داتگنتے، تو ای بھی میت ترکہ ءَ چہ کشگ بنتیں ساریا۔ اور ہمے پیما اگر دگہ وامی وغیرہ پری تو آ بھی سجنا چہ ساری کشگ بنتیں۔ حدیث توکا کہتیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، جب تک مردم وامداریں دنیا ہا شتا، جب تک آئی وام ادا نہ بنتیں، آ وقتا تک آئی روح اگر جنتی ہے تو جنت روگا، اعلیٰ علیین روگا اللہ داریتے، جب تک آئی دنیا توکا وام ادا مہ بنتیں۔ ہر صحابی فرمائنتے کہ اللہ نبی خدمت کہ منی برات دنیا ہا شتا، آئی وام بھی پہ اور آئی کسانی چک بھی ہستاں، تو آیا ما آئی واما پیسرا ادا بکناں یا ان چکانی واسطہ بندوبست چیزے بکناں؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی بھی ہمیں سوج دا کہ آئی وامانی ادائیگی پیسرا اہتمام بکاں۔ تو اشی توکا بھی معاشرہ توکا میں کا باز کمی ہستیں کہ مرحوم دینانی ادائیگی اہتمام نہ بیتیں، قرضانی ادائیگی اہتمام نہ بیتیں، خصوصاً جنی آدم جو مہر اگر آئی پراں تو آ مہر اگر جنینا معاف نہ کتگاں زندگی پہ خوشی۔ یاد بکنیں، عام طور پر مئے معاشرہ توکا وقتی کہ مردیں آدم مریتیں اور آئی را جنین مہر پرنتیں تو ہما وقت ہما روچا جنین گوشنتے کہ تو معاف کنے، تو یہ طعنہ ءَ چہ بچگ واسطہ معاف کنتے، یہ معافی شریعت ءَ اعتبار نہیں۔ اور ہمیں پیما جنی آدم آئی را زبردستی گوشنتے کہ تو چونیں جنینی ہے، مردینا اودا قبر توکا دارگ بیتا، آہی رو تو چیا معاف نہ کنی ہے؟ تو اے وقتا اگر آہی کنگی نہیں، تب بھی زبان اوشی ما معاف کتگاں۔ ہاں، زندگی معاف کتگاں تے الگ گپ، لیکن اے وقتا معاف کنگے اعتبار شریعت نہ کنتے۔ ہاں، رندا اگر آہی را دیگ بھی آ خوشی معاف کنتے، آدے گپے۔ اور سیمی چیز جو میت مالا چے متعلق بھی، اگر میتا وصیت کتا، تو وصیت آئی سیمی مال سیمی حصہ توکا نافذ کنگ بھی۔ اور یاد بکنے کہ اگر آئی وارث واسطہ وصیت کتا تو اے نافذ نہ بھی، گناہیں کاری واسطہ وصیت کتا، اے وصیت نافذ نہ بیتے۔ لیکن ایشی چہ علاوہ اگر دگہ وصیت کتا اور آ مال آئی پش کپیتے، یعنی مسجدی واسطہ، مدرسہ واسطہ، اسپتالی واسطہ، دگہ وتی ہنچیں سیاد وارث کہ وارث نہ آں، ہماہانی واسطہ وصیت کتے، تو باید ایشیں کہ آئی میراثا چہ سیمی حصہ توکا آئی وصیت وارث نافذ بکننتیں۔ اے ضروری ہیں، لازم ہیں۔ چیا کہ قرآن توکا ہستیں کہ اگر وارث آئی وصیتا تبدیل بکناں یا وصیتا نافذ مکناں تو وارث ہی گناہگار بنتیں۔ چارمی ایشی چہ رند نی کہتے ہیں تقسیم ترکہ۔ عام طور پر ما جو ہستیں معاشرہ توکا یکجاہ ہیں، منی کہ پتے بازیں چک یکجاہ بیتگاں، ہنی مال دولت یکجاہ ہیں، دراہیں چیز یکجاہ ہیں، تو تقسیم ترکہ توکا ما دیر کنیں، حالانکہ دیر کنگی نہیں، بلکہ ہمینچو جلد سے جلد بہ بیتیں، ما بایدیں دراہیں بالغیں چک اگر ہستاں، درو بالغاں، تقسیم بکنے، ہنچو شریعتا دراہینانی تفصیل بیان کرتا، ہما پیما تقسیم بکنے۔ لیکن مئے معاشرہ توکا عام طور پر یا وشیں کہ مستریں برات قابض بیتیں، یا جو ہستیں ہما چک کہ آئیا کاروبار سنبھالتا، پتے کاروبار سنبھالتا، اوشے نی منی کاروبار و مننگے، پتے نہ بیتا، منی بیتا، تو اے رنگیں حالتا ہما سنبھالیتے۔ عام طور پر مئے معاشرہ توکا گہارانا حصہ نہ دیاں۔ گہار بیچارگ یا وہ معاف کننتے کہ شرم و لج واسطہ کہ اگر ما وتی براتانی کرا وتی پت میراثا بلوٹیں تو آ باندا شگان جناں، لوگا آئیگا نیلاں، یا اشیں کہ آپا ہمے مجبوریا کہ وقتے مارا سختی گپتیں، ہمے برات مئے دردا وراں۔ حالانکہ اے رنگیں صورتحالا آہانی معافی اعتبار نیں۔ ہاں، آہانا آہانی حصہ حوالہ کنگ بی ہمینچو، آئی ءَ چہ رند اگر آ وتی برات ءَ بخشنت ءُ دینت ءُ یا جنکیں چک وتی جو ہستیں براتاں بخشنت ءُ آ دگہ گپے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، اگر یک شخص یک بالشتے برابر ظلماً یکی زمین ءَ را قبضہ بکنت ءُ قیامت روچا اللہ تبارک و تعالی ہپت طبق زمین ءِ ہمینچو حصہ آئی ءِ گٹ ءِ توک کنت۔ اور یک حدیثی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیت، من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ الجنہ یوم القیامہ، کہ ہر شخصی وارثی میراثا کجام بھی وجہ چہ بوارتیں، یعنی تو گہارے ونڈے یا دگہ کسی ونڈے، آئی ءَ را اگر بوارتیں، بدبائینیتیں معاشرہ ءِ وجہ چہ، تو اللہ رب العزت آئی ءِ جنت ءِ حصہ آئی ءَ چہ کاٹ کنت، ختم کنت۔ چونکہ سختیں وعید ایں۔ اور اللہ رب العزت وت ارشاد فرمائنی، ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا۔ ہما کہ چوروانی، کسانینانی، کمزورانی، چاہے جنکو بباں، چاہے بچکو بباں، کسانی چکاں، آہانی مال پہ ظلماً بورنت، میراث آہانا ملگیں، لیکن ندینت، اے وتی لاپا گویا کہ جہنم آسا چہ پر کنگا۔ تو یکی اوشیں کہ جنی آدم مہر عام طور پر دین ایں، قرض ایں، آئی ادائیگی اہتمام نہ کناں۔ باز گوشاں کہ جنی آدم ءَ را جو ہستیں میراث حصہ نہیں، ہمچو جنی آدم ءَ حصہ ہا، اور اگر جنین ببری، جنین مالا چہ مردیں آدم ءَ بہ میراث حصہ ہستیں۔ باز رندا جنی آدم عدت ءَ چہ رند دگہ جاہی ءَ سیر کنتیں، تو گوشاں چک گوشنتیں یا چکو گوشنتیں کہ ایشی ءَ دگہ جاہ ءَ سیر کتا، لہذا مئے پت ءِ مالا چہ ایشی ءَ را دیگ نہ بی، اے پیم نہ۔ باز رندا یک چکی گوشی کہ پت و من چیٹتا، من اے خدمت کتا، لہذا منا بھی ملیتیں۔ اور باز رندا اے بھی مئے معاشرہ توکا ہستیں کہ باز رندا چوشیں واقعہ کہتیں کہ گوشی ایشی ءَ و زندگی ءَ دگہ چکاں خدمت نہ کتا، اے جنی آدم سہوراں ہرچی ہستاں، ایشاں ما چیا چکاں بدییں، ایشاں ما مسجدا دیں، مدرسہ ءَ دیں۔ تو اے رنگا جائز نہیں، مدرسہ ءَ دیگ بھی جائز نہیں، مسجد دیگ بھی جائز نہیں، بلکہ یک یک حتیٰ کہ گد جو گورے میت ءَ بیتا، ساز و سامان استعمال بیتگاں، ما جائیداد ءَ صرف نہ، ہر چیز جو آئی ملکیت ءَ بیتا، دراہیں چیز آئی تقسیم کنگ لازم ہے اور ضروری ہے۔ باز رند اے بھی کہ پت زمینی چیزے وتی صرف چکانی ناما کا، ملکیتا نہ داتے، تو صرف ناما کنگ وجہا چے بھی باقی وارث آئی حق ہستیں گو آئی میراث توکا۔ ہاں، اگر پتا زندگی آئی ناما کو، آئی حوالہ کو، آئی ملکیت داتے، آئی بہا کنگ اختیار داتے، گڑا وہ زندگی توکا آہیں۔ اور یک چیزے کمی کوتاہی ایشیں کہ اگر یک پتی و چکی یک لوگی توکا کاروبار جاری ہیں اور پت دنیا ہا شو، تو فوراً آئی اچرند بننداں وارث وت موتاں دراہیں چیزاں تقسیم بکناں۔ ورنہ اگر باز دیر بگزیت ہیں تو باندا یہ مسئلہ کہتے ہیں کہ پت زمانگا انچو بیتا، نی ما انچو زیادہ نفع کمائیتا، تو آ وقتا دراہیں پدا تقسیم کنگ وقتا یہ جیڑہ کائنتے ہیں۔ تو خصوصی طور پر مئے معاشرہ توکا بازیں جاہاں گہاران حصہ نہ دیاں، برات ماشاءاللہ وت ٹاٹ باٹاں، آہانی چک وت ٹینٹاں، لیکن گہارانی حصہ دئیگ واسطہ یا تو گہاراں چہ ناراض باں، یا گہارانا ہکل دیاں، یا گہارانی توکا کسی چک اگر مطالبہ بکناں تو آہاں چہ ناراض باں، آہانا دبائیناں، آہاں چہ لوگا نیگا۔ اے رنگیں واقعات سک باز ہیں۔ اے رنگا ہرچی کنتیں، اللہ تبارک و تعالی آخرتا و آہیا ضرور گپتیں، لیکن کدی کدی دنیا توکا بھی اللہ تبارک و تعالی اشانی سزایا داتیں۔ اور اے چیزا ما یاد بکنیں کہ اے میراث جو ہستیں، اے جبری تقسیمی، مطلب ہے ہر صورتا وارثا بھی ملتیں۔ اللہ رب العزت اشیں تمامی تفصیل سورہ نساء توکا بیان کرتا کہ کیا کئے چنچو ملتیں، جنینا ملتیں، مردینا ملتیں، جنین مالا چے مات و پتاں، باز رندا مات اگر ہستاں چک دنیا ہا چہ رواں تو ہمیں چکانی چک گوشاں کہ مئے بلکا چیا بھی ملتیں، آہیا وت مچیں۔ تو نا، شریعتا داتا ہمینچو حصہ آہی را ملیتیں، آہی چہ رند آ گوشی من ہلوٹاں پلانیا بدیے، پلانیا بدیے، آ آہی حصہ ہیں۔ ہاں، یک چیزے انگا دگہ ہستیں، اشیں باز رندا پت گوشی من زندگی تقسیم کناں وتی جائیدادا۔ تو کت کنتی، ہچ حرج نیستیں۔ لیکن اگر سجیں چک یکیں حساب آیاں اور آ لوٹی کہ من سجیناں تقسیم کناں، تو باید ایشیں کہ یا ایشیں برابر برابر چاہے جنکاں یا بچکاں برابر تقسیم بکنتے، اگر نہ تو آ ہما پیما کہ میراث تقسیم بی، آ پیما بھی تقسیم کت کنتے۔ لیکن اے نہ کہ یک چکی ما پورا دیاں، دومیگا محروم کناں، یا باز رندا پت اے گوشاں کہ جنکیں چک ما سانگ داتا، سور کتا، دراہیں چیز کتا، مرچیگا چہ رند نی، منا ہی واسطہ نی، نہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا یک شخصیت، آئی صرف وتی یک چکیا، یک کنیزی، یک باندی بطور گفٹ اور ہبہ داتگا۔ اللہ نبی فرمائیتے تو گواہ بہ بی۔ اور باز روایتا کہ باغی داتی تھی۔ اللہ نبی فرمائیں دگہ چک ہستیں، شتے ہو آہاں داتا، شتے آہاں نہ داتا۔ تو اللہ نبی فرمائیں ما ای ظلم سرا گواہ نہ بنا۔ تو یاد بکنے، اے چیز سکگ لوٹنتیں اور خصوصاً میراث متعلقہ مارا باز احتیاط کنگ لوٹیتیں۔ بازیں علاقے میں خصوصی طور پر مئے کش و کر علاقہ انچیں ہستاں، بازیں انچیں کہ آ بالکل گہار غریباں، بزکاراں، ہچ نیستے، آہانی برات پت مال سرا عیش کنگایاں، اے دنیا ءِ عیشیں، لیکن اللہ فرمائنیتیں قیامت روچا اے مال آہانی جو ہستیں جہنم ءِ آس بننتیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا اے حقوقانی سرپدی نصیب بکن۔